à cette si belle personne qui est Cheikh Issam El Bachir. Merci de lui réserver un très bel accueil. Barakallahu fikoum. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الذي بنعمته تتم الصالحات، والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين، إمام الهدى ونبي الرحمة، البشير النذير والسراج المنير، عليه أفضل الصلاة وأتم التسليم. ثم التحية الطيبة الزاكية المباركة لكم أيها الجمع الكريم في ملتقى مسلمي فرنسا 35. نحييكم أطيب تحية من السودان، من ملتقى النيلين، هما نهران في مجرى، تبارك ذلك المجرى، فيسراه على اليمنى ويمناه على اليسرى، وهذا الأزرق العاتي تدفق خالدا حرا، وذاك الأبيض الهادي يضم الأزرق الصدر، فما انفصل ولا انحسر ولا اختلف ولا اشتجر، ولا هذه ولا تلك ولا الدنيا بما فيها تساوي ملتقى النيلين في الخرطوم يا سمرة. التحية لمسلمي فرنسا، هذا التجمع العملاق الذي يجدد فكره ويطور أساليبه في عطاء متجدد. هذا التجمع الذي نشهده كل عام في البورجيه هو أكبر تجمع إسلامي في بلاد الغرب كلها. هذا التجمع الذي يؤمه أهل فرنسا ويؤمه قيادات أوروبا ويؤمه ضيوف من قارات العالم لتشهد هذا المحفل الكبير. فهنيئا لفرنسا بهذا التجمع الإسلامي العريض، وهنيئا لكم بهذا التعارف والتآلف والتآزر والتعاضد والتناصر لهذه الأيام الأربعة المباركة التي تتعارفون وتتآلفون وتقفون على ألوان من المعرفة والتربية الروحية والقيمية والفكرية، وتجددون الإيمان وتستنهضون الهمم وتشحذون العزائم. فلكم التحية، وأقول لكم لقد رسخت في القلب منكم مودة كما رسخت في الراحتين الأصابع. Alors notre shir commence par d'abord un remerciement à Dieu, gloire à Dieu et prière sur l'envoyé de Dieu, le prophète de la miséricorde. Je vous salue dans cette 35e rencontre venant du Soudan à la croisière du Nil, et il a fait des éloges sur le Nil en parlant d'un bleu profond et d'un cours tranquille. Il dit: je vous salue, vous musulmans de France qui apportent toujours du nouveau, qui cherchez le renouveau. C'est le plus grand rassemblement musulman en Occident. Je vous félicite pour cette rencontre, pour cet échange. Je reconnais vos efforts et à travers cette rencontre, vous créez justement de nouvelles amitiés, de nouvelles connaissances, et cela permet, en assistant à ces conférences, de raffermir votre foi et de ressortir d'ici plus motivé afin d'être meilleur. يجيء هذا الملتقى في رحاب رياض القرآن الكريم، أصل الأصول وقدس الأقداس، الذي نستمد منه صحة العقيدة وتزكية الأنفس وبناء الأرواح وقيم الوجدان وثقافة العقول.
الذي هو عنوان هدايتنا وفلاحنا ونورنا وضيائنا على مستوى الفرد والأسرة والجماعة. هذا الكتاب الكريم الذي انتهت إليه كمالات الكتب، مصدقا لما بين يديه من الكتاب ومهيمنا عليه. الله أكبر، إن دين محمد وكتابه أهدى وأقوم. قيل لا تذكروا الكتب السوالف، عنده طلع الصباح فأطفئوا القنديل. كما انتهت كمالات الرسالات إلى رسولنا صلى الله عليه وسلم: كيف ترقى رقيك الأنبياء، يا سماء ما طاولتها سماء، لم يساووك في علاك وقد حال سنا منك دونهم وسناء. في ظل هذين المصدرين الفارهين الفارعين نستقي منهاجنا في الحياة وتصورنا للكون ولرسالتنا في الوجود. نود أن نعرض فهمنا لديننا على هذا القرآن الكريم وبيان هذا القرآن الكريم، كما قال الله تعالى لرسوله الكريم: وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. إن المسلمين اليوم يترنحون بين إفراط وتفريط، بين غلو وتقصير، ولا بد أن نعيد البوصلة إلى مجراها الطبيعي، حيث هذا المنهاج الذي أرادنا الله تعالى أن نكون به وسطا عدلا خيارا لنحقق الشهادة على أنفسنا ولنحقق من بعد الشهادة على الناس. Notre thème aujourd'hui est comprendre la religion à la lumière du Coran. En effet, le Coran, notre livre sacré, c'est celui dont nous tirons la véracité de notre éthique, la véracité de notre croyance. C'est notre Coran qui est notre guidé à la fois dans la sphère individuelle, dans la sphère familiale et dans la société. C'est le livre véridique et c'est le dernier des messages révélés par Dieu. Notre guide, le Coran est notre guide, c'est celui qui trace nos pas dans notre vie, c'est celui qui nous permet une meilleure compréhension de notre existence, c'est celui qui nous explicite ce pourquoi nous sommes ici. Et Allah dit, et nous avons révélé ce Coran pour que tu les éclaires. En effet, le Coran est un moyen de nous éclairer, de nous faire comprendre le sens de notre existence. Nous, aujourd'hui musulmans, malheureusement, nous sommes souvent entre le manquement et l'excès. Nous sommes souvent entre les deux côtés et nous penchons. Et le Coran est là justement pour nous montrer la voie du juste milieu. فهمنا لهذا الدين ينبغي أن يتأسس أولاً على خلوص القصد لله رب العالمين. ألا لله الدين الخالص. الله تعالى لا يقبل أن يكون معه شركاء في القصد وفي النية، إنما يتوجه الإنسان بكلياته لله رب العالمين. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. أنا أغنى الشركاء عن الشرك، من عمل عملا أشرك فيه معي غيري تركته وشركه. ويتأسس هذا المعنى ثانيا على أن العبودية لله تبارك وتعالى ينبغي أن تنتظم نشاط الإنسان في كل حياته، في حياته وحركته وسكونه وبيعه وشرائه وتعلمه وتعليمه للناس. كل هذا ينتظمه معنى قوله تعالى: قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. إن كثيرا من المسلمين والمسلمات فصلوا بين محرابين، بين محراب المسجد ومحراب الحياة. يقف الإنسان متبتلا في محراب المسجد وخاشعا ومتضرعا ومستكينا وداعيا، ولكنه إذا خرج إلى محراب الحياة كان شخصا آخر ينقطع عن صلة هذا التعبد وهذه الاستكانة وهذا الخضوع لله رب العالمين. وقيم العبادة في المسجد
هي التي ينبغي أن تنداح سلوكا وقيما في حركة الحياة. Notre compréhension se base d'abord sur la sincérité et la bonne intention. Allah n'accepte pas d'avoir des associés. C'est-à-dire que quand je vais faire quelque chose, je dois le faire pour Dieu, dans l'intention de plaire à Dieu et non pas à plaire à quelqu'un d'autre. Ne nous a-t-il pas dit « Je ne vous ai pas ordonné à adorer autre que Dieu ». L'adoration fait partie de la vie de tous les jours, que ce soit dans les gestes quotidiens, que ce soit dans notre éducation, que ce soit dans nos achats de tous les jours. Il dit ma prière... Il cite « Et dit ma prière, ma vie et ma mort sont pour Dieu ». Malheureusement, les musulmans parfois dissocient la mosquée de la vie courante. Quand ils sont à la mosquée, ils sont très pieux, très concentrés, dévoués, pleins de dévotion. Mais une fois à l'extérieur, dans la vie de tous les jours, ils oublient ces valeurs-là et font autrement. أول مدخل إلى العبادة في محراب المسجد هي الطهارة، طهارة البدن، طهارة الثوب، طهارة المكان. ولكن هل هذه القيمة تنحصر في هذا المحراب أم أنها تتعدى في حركة الحياة؟ الطهارة قيمة جلة نعبر عن سلوكنا وقيمنا في الحياة، بدءا من طهارة النية وطهارة اللسان. وهل يكب الناس على مناخرهم إلا حصائد ألسنتهم؟ العفة، عفة اللسان، الصدق في القول، التنحي عن البذاءة والتجريح للهيئات والمؤسسات والأشخاص، عفة اليد، هذه اليد التي تتوضأ لتكون طاهرة من الأدران والأوساخ عليها أن تتطهر عما اؤتمنت عليه من المال العام في أي موقع أو مسؤولية خاصة كانت أو عامة. الإنسان يغسل وجهه فالوجه عليه أن يتطهر كذلك، وكذلك سائر الجوارح. هذه الطهارة هي قيمة في حركة الحياة. والله تعالى قال لنبيه الكريم: يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر. ربك فكبر هي الغاية التي يشمر إليها المشمرون ويتسابق في حلقتها المتسابقون، والوسيلة إلى تحقيق هذه الغاية الكبرى هي الطهارة. وثيابك فطهر، ليس المقصود فقط أن تقتصر الطهارة على الهدي الظاهر، أن نجمل ظواهرنا، وإنما أن يجتمع الأمران معا: طهارة الظاهر وطهارة الباطن، طهارة المخبر وطهارة المظهر، طهارة الشكل وطهارة المضمون. والعرب تطلق الثياب وتريد بها النفس، كما قال عنترة: فشككت بالرمح الأصم ثيابه ليس الكريم على القنا بمحرم. وكما قال امرؤ القيس: وإن تك قد ساءتك مني خليقة فسلي ثيابي من ثيابك تنسلي. أي نفسك من الذنوب فطهر، قلبك من الشحناء فطهر، قلبك من الضغائن فطهر، وكذلك جوارحك أن تطهرها. هذه الطهارة تشمل المدلول الظاهر والمدلول الباطن، فالاجتماع بين الطهارتين هو الأساس. بل إن هذه العبادات جاءت لتحقق كذلك هذه الطهارة. فالصلاة تنهى عن الفحشاء والمنكر في حركة الحياة، وهذه طهارة. والزكاة خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها، طهارة للنفس من داء الشح والبخل. وكذلك الصوم لعلكم تتقون، والتقوى تخلية وتحلية، تخلية من الرذائل وتحلية بالفضائل، وهذه تطهير وزكاة ونماء. والحج ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات. إذن هذه الطهارة التي نمارسها في الشعائر وفي محراب المسجد ينبغي أن تنداح في سلوك المسلم
وفي أقواله وأفعاله وتعامله وبيعه وشرائه وأدائه لمهمته في حركة الحياة، لتكون الطهارة قيمة يوسم بها المسلم ظاهرا وباطنا. La base, justement, de l'adoration, c'est d'abord la pureté. On parle de la pureté du corps, de la pureté, justement quand on va prier, on fait attention à cette pureté-là. La pureté du corps, la pureté des vêtements, la pureté des lieux pour que notre prière soit faite de la meilleure des façons. Mais est-ce uniquement réservé à la mosquée? Non. Nous, en tant que musulmans, devons aspirer à la pureté à tout moment. La pureté de l'intention, la pureté de la langue par la véracité, par l'absence des insultes, l'absence des grossièretés, la pureté de la main, celle qui fait les ablutions, elle doit être pure dans ses actions, dans toute chose qu'elle entreprend. Elle doit se purifier et garder les dépôts. Il ne faut pas penser à cette pureté uniquement pour les actes rituels. Il faut aspirer à la pureté de tous les sens. Allah d'ailleurs dit en parlant au prophète sallallahu alayhi wa sallam, ô toi, lève-toi pour avertir les autres et purifie-toi. Et il insiste donc sur la purification externe et interne. Nous devons purifier notre cœur de toute haine et de toute mauvaise pensée. C'est la base de l'adoration. La prière purifie notre âme et nous permet une élévation. La zakat purifie notre argent. Le jeûne purifie à la fois le corps et l'âme. Le hajj également, c'est une purification, un rituel de purification après lequel nous revenons tout blanc. Ainsi, il insiste, la base de l'adoration, c'est la purification externe et interne. Et ça doit être la marque des musulmans. وإذا فرغنا من الطهارة كانت المرحلة الثانية هي أن نأتي إلى الصلاة بسكينة. إذا أتيتم إلى الصلاة فعليكم بالسكينة. السكينة المنافية لمعنى التعجل، وهذا معنى ينبغي أن ينتظم حركة المسلم والمسلمة في الحياة. التعجل قد يدرك المتأني بعض حاجته، وقد يكون مع المستعجل الزلل. التعجل الذي ينافي التأني، ينافي التثبت، ينافي تمحيص المعلومة. ونحن اليوم للأسف معشر المسلمين والمسلمات أصبحنا صدى للإشاعات التي تروج لها وسائل التواصل الاجتماعي. هذه الأداة التي في أصلها محايدة بقدر ما يضع الإنسان فيها من معاني تزجي القيم وتحقق التواصل والتراحم والتكافل، والمعلومة ينتفع بها الإنسان. وإذا كانت إطاراً لنشر الانحدار في القيم والانحلال في السلوك والإشاعات التي تضعف الثقة في الآخرين وتنتهك الخصوصيات والأعراض، تكون سبيلاً لانحدار القيم. إذن التأني الذي دعينا إليه في أداء العبادة ينبغي أن يكون منهجاً في الحياة، منهجاً فيه معنى التثبت. وجئتك من سبأ بنبأ يقين. التثبت عدم الظن السيء، إياكم والظن فإن الظن أكذب الحديث. لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا. ما أحوجنا إلى هذه السكينة، ما أحوجنا إلى التأني، ما أحوجنا إلى التبصر، ما أحوجنا إلى ما قاله هدهد سليمان: وجئتك من سبأ بنبأ يقين، اليقين الذي لا يتطرق إليه شك. ومع ذلك قال سليمان عليه السلام: سننظر أصدقت أم كنت من الكاذبين. إذن فالسكينة ينبغي أن تكون قيمة حضارية في سلوكنا جميعا. Alors il nous dit, comme pour la prière, il est demandé de prendre son temps, d'être apaisé, de ne pas se presser. Or aujourd'hui, dans la vie de tous les jours, nous avons plutôt tendance à être pressés, à vouloir faire les choses vite. Et il nous parle après du monde moderne et celui des réseaux sociaux. Il a dit, certes, faites attention également aux informations que vous mettez dans les réseaux sociaux ou les informations que vous obtenez des réseaux sociaux.
Dans la précipitation, nous pouvons lire des choses et croire à ces choses sans s'assurer de la véracité de ces choses et ensuite les propager. C'est le fait d'être trop pressé. Et il nous donne donc l'exemple de Sulayman alayhi salam concernant la reine Saba. Donc l'oiseau est venu lui donner l'information et il a dit « Je vais d'abord vérifier pour m'assurer que l'information est bonne. » Ainsi donc, ne pas être pressé. Toujours être apaisé, penser comment dire, on va dire l'apaisement, être bien, tout comme dans la prière, faire suivre cela dans la vie de tous les jours. ثالثا إذا دخلنا إلى الصلاة قامت هذه الصلاة على مبدأ الإحسان والإتقان والتجويد. صل فإنك لم تصلي. أراد منه أن يعطي الركوع حقه والسجود حقه والطمأنينة حقها. أراد أن يعطي هذه المعاني وكلها تنطلق من مبدأ الإحسان في العبادة. والله تعالى لا يطلب منا فعل الحسن وإنما يدعونا دائما إلى التسامي إلى الأحسن والأتقن والأجود والأطلب، كما قال الله تعالى الذين يتبعون القول فيتبعون أحسنه ولا تجادلوا أهل الكتاب إلا بالتي هي أحسن صبغة الله ومن أحسن من الله صبغة. هذا الإحسان والتجويد والإتقان ليس مطلوبا في شعائر التعبد في محراب المسجد فحسب، وإنما هو مطلوب من سلوك الإنسان في حركة الحياة. وإن كثيرا من مجتمعات المسلمين تقاصرت عن فقه الإحسان وفقه التجويد وفقه الإتقان في ما ننتجه من صناعة ومن تصنيع زراعي وفي كل الآفاق التنموية التي ننشدها لبلادنا. فإن هذا المنتج لا يكون في قوة وإحسان وإتقان ما نستورده من غيرنا. ولذلك واجب علينا أنتم معشر مسلمي فرنسا أن يكون منهج الإحسان والإتقان هو السلوك الذي يصاحب الإنسان، سواء كان في المسؤولية في القطاع الخدمي الحكومي أو في القطاع الخاص. إن الله يحب إذا عمل أحدكم عملا أن يتقنه. كلمة الإحسان تعني بمعنى الترقي في مدارج الكمال الإيماني بعد الإسلام والإيمان ثم الإحسان. ويأتي الإحسان بمعنى أن تقدم الفضل والبر والخير للمحتاج، ويأتي الإحسان بمعنى الإتقان والتجويد، وهذا مطلوب في محراب المسجد كما هو مطلوب في محراب الحياة. Comme il est demandé dans la prière de la faire des façons les plus parfaites, une bonne mélodie, donner à chaque moment son temps, il faut également parfaire notre quotidien. Allah, d'ailleurs, ne se contente pas uniquement du bien. Il nous demande le meilleur. C'est cette perfection que l'on cherche dans la prière et qui doit être appliquée également dans notre quotidien. Et il donne l'exemple, nous ne voulons pas un manquement dans la production, dans la productivité des actions que nous entreprenions. Il faut toujours aspirer à la perfection et à l'excellence, que vous soyez un employé dans des entreprises privées ou que vous soyez un employé de l'État, un fonctionnaire public. Faites que toute action que vous entrepreniez soit la meilleure des actions. Démarquez-vous par votre excellence et votre perfectionnisme. المعيار الرابع هو أننا حينما نصطف للصلاة تتحاذى المناكب والأقدام، إشارة إلى استواء الصف، واستواء الصف الظاهر إشارة إلى استواء الصف الباطن، وهو ائتلاف القلوب الذي يعبر عنه بائتلاف الصف ووحدة الكلمة. وهذا معنى ينبغي أن يكون حاضراً في بناء الوجود الإسلامي في حركة الحياة. إننا نشهد في مساجدنا ومراكزنا وتجمعاتنا لوناً من الخلاف العرقي القبلي الجهوي المذهبي الطائفي الذي كدر صفاء وحدتنا وكدر صفاء اجتماع شملنا وكدر صفاء ائتلاف قلوبنا.
فوقعنا في شراك التكفير عند بعض الغلاة، والتضليل عند بعض الغلاة، والتفسيق عند بعض الغلاة، الأمر الذي شتت الشمل وجعلنا نتشظى ونفترق، كل أمة تلعن أختها. وظهر هذا الافتراق حتى في أجل العبادات التي من مقاصدها أن توحدنا، مثل هلال رمضان ومثل هلال شوال، مع أن فقهاءنا قرروا أن الرأي الضعيف إذا كان سبيلا لاجتماع الكلمة ووحدة الصف وائتلاف القلوب فإنه يقدم على الأخذ بالرأي القوي الصحيح الراجح دفعا لمفسدة وتحقيقا لمصلحة، وليس هنالك أكبر من مفسدة التفرق والتشظي، وليس هنالك أعظم من اجتماع الكلمة. فلذلك أجازوا إمامة المفضول مع وجود الفاضل، وإمامة المرجوح مع وجود الراجح، رعاية لهذه المصلحة التي يجتمع شملها. ولذلك قبيح بنا أن نكون في مدينة واحدة فيتفرق المراكز، هذا يصوم يوما وذاك يصوم يوما آخر، هذا يصلي صلاة العيد في يوم وآخر يصلون في يوم آخر، مما يقدم صورة ممسوخة شائعة للوجود المسلم في هذه البلاد التي تنظر إلى المسلمين بعين راقبة وفاحصة. ومن هنا كان علينا أن نستشعر هذا المعنى، معنى أن استواء الصف الذي تتحازى فيه المناكب والأقدام ينبغي أن يكون تعبيراً عن وحدة صف الجماعة وائتلاف قلوبها ووحدة كلمتها. Toujours en continuant dans le modèle de la prière, il se dit nous nous mettons en rang. Et qu'est-ce que cela symbolise? Quand je colle mon coude à ton coude, quand je colle mon pied à ton pied, c'est le symbole de l'unité. L'unité des cœurs, l'unité du message. C'est d'ailleurs ce que nous devons observer dans nos mosquées. Malheureusement, parfois la réalité est tout autre. Et nous voyons des divergences dues à des différences d'origine, des différences de ville, des différences, et cela est inacceptable, car l'islam appelle à l'union et non pas à la désunion, à l'association et non pas à la désassociation, à l'amour et non au conflit. Et il dit d'ailleurs également, il est déplorable de voir aussi aujourd'hui des personnes qui ne jeûnent pas le même jour, alors qu'ils peuvent se retrouver dans la même ville ou dans le même pays, ou qui ne fêtent pas l'Aïd le même jour. Il a dit les avis, les imams ou les spécialisés en jurisprudence ont autorisé à suivre l'avis de la majorité, même s'il ne nous semble pas vrai, à partir du moment où cela permet l'union. Si la majorité dit il faut jeûner tel jour, je suis la majorité car ce qui m'importe, c'est d'être unis et de commencer comme tout le monde avec tous les musulmans. Faire l'Aïd, il faut le faire l'Aïd également ensemble. Je suis l'avis de la majorité et je donne un message d'union et non un message de conflit et de séparation dans cette société. المبدأ الخامس أننا ننتخب إماماً في المسجد ليؤمنا للصلاة، ومعيار اختيار الإمام مبني على قاعدة الكفاءة، وهذا ملمح ينبغي أيضاً أن نتغياه في حركة الحياة وفي محراب الحياة. يؤم القوم أقرأهم لكتاب الله، فإن كانوا فيه سواء فأعلمهم بالسنة، فإن كانوا فيها سواء فأقدمهم هجرة، فإن كانوا فيها سواء فأكبرهم سنا. إذن هنالك معايير موضوعية لمن نقدمه ليكون قائدا لنا. إذا كان هذا في محراب الصلاة في المسجد، فإن هنالك الجمعيات والمراكز الإسلامية وكل المواقع ينبغي أن يكون المعيار دائما على معيار الكفاءة، ليست المجاملة أو المداهنة أو المماراة أو المحسوبية أو المصالح الظرفية أو المعايير الحزبية الضيقة، وإنما هي معيار إن خير من استأجرت القوي الأمين، معيار اجعلني على خزائن الأرض
إني حفيظ عليم. هذا هو الأساس الذي تنداح به هذه القيمة في محراب المسجد إلى حركة الحياة، وهذا المعنى ينبغي أن يكون حاضرا في تقديرنا وفي وعينا وفي حسنا. Il continue, et quand nous désignons un imam, quels sont les critères sur lesquels nous nous basons? Il a dit bien sûr, nous allons chercher la personne la plus apte, la plus qualifiée. Quels sont les critères? Il les cite, soit c'est le plus apprenant dans le Coran, soit c'est celui qui connaît le plus dans la Sunna, ou alors la personne la plus âgée. Il dit cette règle-là, il faut également la suivre dans la vie de tous les jours. Quand nous devons mettre quelqu'un dans une responsabilité, quand nous devons désigner quelqu'un à faire telle ou telle chose, il faut d'abord voir ses qualifications, ses aptitudes, afin qu'il puisse faire la chose de la meilleure des façons. Il dit, il ne faut surtout pas se laisser tenter par les affinités. Je vais te donner tel poste parce que je sais que c'est plus stratégique de faire ainsi, parce que tu appartiens à mon groupe, parce que tu es mon ami. Non. Tout comme nous essayons de choisir le meilleur des imams, nous devons également essayer de choisir la meilleure personne pour accomplir telle ou telle tâche. والملمح السادس أن القيادة التي نختارها في إمامة المسجد القائمة على معيار الكفاءة ليست قيادة متسلطة ولا قيادة متجبرة، وإنما قيادة تأمر بالمعروف، وقيادة تتخذ البطانة الصالحة من الأكفاء الأقوياء الذين يكونون عونا للإمام. ولذلك يكون خلف الإمام أولو الأحلام والنهى الذين يصوبونه ويسددونه إن أخطأ. فالعلاقة تفاعلية بين القيادة والقاعدة. القيادة لها واجب الشورى تجاه رعيتها، وكذلك الرعية لها الطاعة في المعروف تجاه قيادتها. فهنالك قيادة تقوم على أساس البناء المؤسسي من القائد ومع من حوله من البطانة الصالحة، وكذلك الطاعة هي طاعة مبصرة وليس طاعة عمياء. ومن هنا تقوم القيادة في المؤسسات والمراكز الإسلامية على أساس هذا البناء المؤسسي الذي يعرف كل إنسان فيه دوره المنوط به، وتتكامل مع بقية الجهود. ولهذا تقدم لنا صورة المسجد وصورة صلاة الجماعة بدءا من الطهارة وانتهاء بحركة التسليم التي تؤذن بالفراغ من الصلاة، إيذانا بهذه القيم الحضارية التي نعيشها في هذا المحراب لتنداح معنا في حركة محراب الحياة. Il dit, comme nous avons fait attention au choix de l'imam, au choix du responsable de l'association, nous devons également le mettre en garde d'une relation ascendante-descendante, d'une relation de dictature où c'est moi qui décide et vous obéissez, vous n'avez pas votre mot. Non. Nous appelons les responsables des associations et les imams à faire un travail collaboratif, à toujours être entourés de personnes qualifiées qui seraient présentes pour le conseiller, l'amener à faire telle ou telle action. Chacun connaît son rôle et chacun se complète. Ainsi, il a dit toutes ces belles qualités, toutes ces valeurs nobles de la prière que nous avons pu vous citer doivent se retrouver dans nos actions au sein de nos mosquées, au sein de nos associations et dans la vie de tous les jours. وأخيرا هذا المحراب يعلمنا أن الحياة تقوم على مبدأ التخصص. فإذا كان في المسجد إمام يصلي بنا نقدمه لعلمه ولفقهه، وهنالك مؤذن يؤذن لأنه أندى الناس صوتا، وهنالك أولو الأحلام والنهى الذين يكونون خلف الإمام يصوبونه إذا أخطأ. فهذا يعني أن الوجود الإسلامي يعنى بقضية التخصص، ويرعى التخصص في كل جانب من جوانب المعرفة العلمية والعملية التطبيقية والإنسانية والاجتماعية. وهذا ما قرره القرآن الكريم
فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون فاسأل به خبيرا لعلمه الذين يستنبطونه منهم. أهل الذكر في علم الحلال والحرام فقهاء الشريعة، وفي قضايا القانون هم أهل القانون، وفي قضايا الطب هم الأطباء، وفي قضايا الاقتصاد هم الاقتصاديون. أن نرجع في كل فن إلى أهله وعارفيه. وللأسف اليوم بعض الشباب تدين، قرأ الآية والآيتين، الحديث والحديثين، اعتبر نفسه إماما يفتي ويحلل ويحرم ويضعف ويجهل. لم يتلقى العلم عن شيخ، وإنما هو الشيخ جوجل عليه رضوان الله. هذا الشيخ جوجل هو الذي يجمع الصالح والطالح والغث والسمين، وهو لا يستطيع أن يفرق. والناس يأخذون كحاطب ليل، ولكنهم لا يرجعون إلى أهل التخصص. الدين لكي نفقهه فهما صحيحا من مصادره وأصوله علينا أن نرجع فيه لمن غلب علينا المعرفة بعلمه وبورعه وباعتداله. فالعلم يعصم عن الفتوى بالجهل، والورع يعصم عن الفتوى بالهوى، والاعتدال يعصم عن الفتوى بالوقوع في طرفي الإفراط والتفريط. ومن هنا حذر الله تعالى من القول عليه بغير علم. قال الله تعالى: قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون. أجرأ الناس على الفتيا أجرأه على النار. فخذوا العلم من عارفيه من أهل الاختصاص، تبصروا بهذا العلم وأقرنوا العلم بالعمل، وجسدوا قدوة صالحة تسعى بين الناس عبر منهج وسطي لا إفراط فيه ولا تفريط. تكونوا قد سلكتم مسلك التدين الراشد الصحيح المستقى من كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم. والسلام عليكم ورحمة الله. Et enfin, il dit, comme on a cherché à prendre la personne la plus qualifiée pour être imam, on a pris la personne qui est la plus spécialisée dans son domaine. L'imam est spécialisé en sciences religieuses. Le mu'adhin, on l'a choisi parce qu'il a une belle voix. Les personnes qui sont derrière lui sont qualifiées pour corriger le imam. C'est ainsi que doit être régie toute notre vie. Toujours rechercher l'information ou rechercher la qualification auprès des personnes spécialisées, que ce soit dans le domaine scientifique, que ce soit dans le domaine religieux, que ce soit dans le domaine du droit, de la santé. Si jamais on veut se faire un avis, si on veut pouvoir continuer, il faut se référer aux personnes spécifiées. Il se dit malheureusement aujourd'hui, certains jeunes qui veulent, revenir vers la voie, lisent 2 versets de hadith et se proclament shir et se permettent de faire des avis de jurisprudence sans vraiment savoir. Leur shir à eux, c'est le shir Google, sur lequel ils peuvent trouver toutes les informations. Or, dans Google, nous pouvons trouver à la fois la bonne information et la mauvaise information. Et il faut avoir un certain bagage pour pouvoir discerner quel est le bon et le mal. Et c'est pourquoi il nous encourage et il nous appelle à toujours avoir recours à des personnes spécifiées, toujours avoir recours à des personnes qualifiées pour demander telle ou telle chose. Je vous remercie. Nous remercions notre cher Aïssam El-Bashir et notre sœur Aïcha pour la traduction. Bien,